السلام عليكم ورحمة الله وبركاته. في هاد لا فيديو غادي نتحدثوا إن شاء الله على لو كلافيي أو لوحة المفاتيح. Commençons par la définition. Le clavier est un périphérique d'entrée permettant d'écrire du texte et communiquer avec l'ordinateur. Le clavier comporte généralement une certaine de touches représentant les différents caractères de l'alphabet, les chiffres de 0 à 9, ainsi que des caractères spéciaux comme les caractères accentués et les signes de ponctuation. Il existe plusieurs types de claviers, avec ou sans fil, avec ou sans le pavé numérique, avec des fonctions supplémentaires spécialisées. قلنا بأن الكلافي أو لوحة المفاتيح هي parmi les périphériques d'entrée هي اللي كتسمح بالكتابة والتواصل مع الحاسوب. وهذه اللوحة مكونة من مجموعة من العناصر المختلفة، منها الحروف، الأرقام من 0 إلى 9، ورموز أخرى خاصة بحال لي لتر افيك اكسون اللي عندهم لاكسون، علامة الترقيم. وكذلك كاين أنواع مختلفة من لوحات المفاتيح مع أو بدون الخيط الرابط مع لو كابل اللي كيكون مرتبط بالحاسوب. ممكن يكون افيك ان فيل، ممكن يكون سون فيل. ممكن نلقاو فيه لوحة المفاتيح الرقمية، يعني لو بافي نوميريك يمكن ما يكونش فيه، زائد وظائف أخرى غادي نتطرقوا بتفصيل tout de suite. Parlons maintenant des types de claviers. Les deux types très connus sont le clavier AZERTY, utilisé en France et Belgique, et le clavier QWERTY, qui est conçu pour l'anglais, une langue s'écrivant sans accent. Le nom AZERTY ou bien QWERTY représente les 6 premières touches de la rangée supérieure du pavé alphabétique. Alors إلا مشينا ناخذوا واحد الكلافيي، إلا مشينا نشريو واحد الكلافيي، غادي نلقاو جوج الانواع هما اللي اكثر شيوعا، هما اللي متواجدين. اما غتلقى كلافيي ازيرتي او غادي تلقى كلافيي كويرتي. الكلافيي ازيرتي هذا بالنسبه للدول الناطقه باللغه الفرنسيه، بحال فرنسا، بحال بلجيكا، كاع الدول لي فرانكوفون. بالنسبه للكلافيي كويرتي بالنسبه للناس اللي كيتحدثوا باللغه الانجليزيه. وهاد ازيرتي او لا كويرتي منين جات هاد التسميه؟ فقط من الحروف الاولى اللي مكتوبين على الكلافيي في لو بافي alphabétique. On va maintenant détailler les différents éléments du clavier. نحاولوا نفصلوا في هاد لي زيليمون ولا في هاد العناصر ديال لوحه المفاتيح. عندنا لا توش échappe pour quitter une fenêtre ou un message. La touche échappe ملي كنكون فاتحه واحد البروغرام، فاتحه واحد لا فونيتر في ليكرون قدامي، بغيت نخرج منها، غادي نضغط على لا توش échappe. La deuxième touche, c'est la touche tabulation pour ajouter un espacement avant ou après une phrase. Tabulation باش نزيدو واحد ليسباس، واحد المساحه قبل او من بعد لا فراز. لا توش فيغوياج ماجيسكول، هذه بالنسبه مني كنبغي نكتب بالماجيسكول او لا بالمينيسكول. الا بغيت نكتب بالماجيسكول خصني نضغط عليها، كيبان لي واحد لو فويون لومينو، واحد البوله كتشعل تما، راني غادي نكون داك الساعه كنكتب بالماجيسكول. سينو بغيت نكتب بالمينيسكول ما عليا الا نعاود نضغط مره اخرى حتى يمشي هذاك لو فويون، غادي نرجع نكتب بالمينيسكول. لا توش شيفت c'est une touche qui gère la casse des caractères majuscule minuscule. عندها نفس الدور ديال الفغوياج ماجيسكول، حتى هي كتعلق بالكريتور اولا بالكتابه بالماجيسكول بالحروف الكبيره اولا الحروف الصغيره، الماجيسكول ولا المينيسكول. نمروا دابا لا توش كونترول. C'est une touche de contrôle
qui ne peut être utilisé qu'avec d'autres touches. هاد la touche contrôle ما كتخدم او ما كتشتغل الا وهي اسوسيي وهي مع واحد لا توش وحده اخرى. باغ اكزومبل الا درت كونترول سي غادي نحصل على كوبيي. لا توش كونترول في كتعطيني كولي. سي بون نمروا دابا لا توش اللي هنا. هذه لا توش سميتها لا توش اسباس. هذه باش كنخلي ليسباس كنكون كنكتب كنبغي ندير واحد الفراغ سواء بين لي لتر ولا بين لي فراز ولا بين لي مو. خصني نضغط على هاد لا توش اسباس. عندي هنايا لا توش هاد العلامه فيها هكا مكتوبه كتكون مكتوبه عليها اونطري اولا كتكون غير العلامه على حساب لي كلافيي اللي عندكم. هذه لا توش بور صوتي اون ليني باش نقص السطر كما كنقولوا باش نمر من سطر الى سطر اخر. ثم لا توش اللي فوق منها سي بور effacer دي كاركتير ا غوش دو كورسور. الكورسور هو ديك الخط اللي كنكونوا كنكتبوا كيبان لنا كيكلينيوتي في ليكرون. الوغ الا بغينا نمسحوا هذوك الكتابه اللي كاينه من الجهه ديال اليسار ديالو خصني نضغط على هاد الزر هذا. بون هاد لي توش هادو اللي عندي هنايا سو سون دي توش دو نافيغاسيون. كيف ما كتشوفوا هادو اسهم نحو الاعلى نحو الاسفل نحو اليمين نحو اليسار. هادو كيتسماو لي توش دو نافيغاسيون او بيان دي توش دو ديريكسيون. غتلقاو حتى لو نو الاخر هو لي توش دو ديريكسيون. سيت توش دابا مكتوبه هنايا ديليت باللغه الانجليزيه اولا كتكون سوبريمي في ديك كلافيي كتلقى سوبريمي. سي بور effacer لي كاركتير ا droite دو كورسور. قبيله هضرنا على هاد لا توش هادي قلنا elle supprime ولا elle efface les caractères à gauche du curseur. دابا هاد لا توش هادي pour effacer les caractères à droite du curseur. بقالنا هذا اللي الاطار ديالو باللون الاصفر هنايا هذا كنسميوه لو بافي نوميريك. هذا عنده على كاينين ديك لافي اللي كيكون فيهم كاين ديك لافي اللي ما غاديش نلقاوه فيهم. الفوق كاينين واحد 3 ديال لي بوطون كيتسماو لي فوايون. هادو كنضغطوا عليهم الا بغينا ناكتيفي ولا نديزاكتيفي سوا لو بافي نوميريك سوا لو بافي الفابيتيك. كنضغطوا عليهم وكيكونوا لومينو كيكون عندهم واحد داكشي علاش كنسميوهم لي فوايون. انفان بقاو لي هادو اللي الفوق باللون الاصفر اللي دايره فوق منهم واحد السهم باللون او واحد الخط باللون الاصفر. كنلقاو من F1 F2 F3 حتى F12. هادو كنسميوهم les touches de fonction qui sont utilisées pour effectuer des tâches spécifiques. Tout de suite غادي نهضروا على هاد لي توش. chaque touche a une fonction précise غادي نتحدثوا عليهم tout de suite. L'utilisation des touches de fonction de F1 à F12. شفنا في les éléments ديال الكلافيي كاين الفوق هاد لي توش من F1 F2 F3 حتى ل F12. غادي نحاول نتحدث عليهم ونشوفوا لا فونكسيون ديال كل توش من هادو. Commençons par F1. Elle sert à ouvrir la fenêtre d'aide. C'est comme un guide ou là une mini barre avec des sous-titres. ملي كنكون في واحد لا فونيتر راني كنشتغل الا كليكيت F1 غادي تبان لي واحد لا ميني بار في الجنب et s'appelle la fenêtre d'aide. F2 c'est pour renommer un fichier. كيكون عندي واحد لو فيشيي كون ديجا عنده ان نون منين سجلناه بواحد لو نون. الا بغينا نعاودو نبدلو هذاك لو نون il suffit de cliquer sur F2 et le renommer. F3 c'est tout simplement pour rechercher un mot précis sur une page web. إلا كنا كنبحثوا على شي كلمة في الباج ويب. F4 combiné avec la touche Alt, F4 entraîne la fermeture de la fenêtre en cours d'utilisation d'une façon brutale et radicale. Alors قلنا F4
خاصها تكون كومبيني مع الت، يعني خصنا نضغطو على F4 و الت à la fois simultanément. Tout simplement شنو غيوقع la fermeture de la fenêtre. Pour F5 c'est ouvrir le module, rechercher et remplacer. Autre programme, elle sert à actualiser la page affichée. Mais dans Word, elle sert à ouvrir le module, rechercher et remplacer. Pour F6, associée aussi avec les 4 flèches directionnelles, elle permet de se déplacer dans le menu d'une application sans toucher à la souris. إلا درنا كليكينا أو ضغطنا على F6 مع لي 4 فلاش اللي كيحددوا الاتجاهات كيبانوا لي دي شيفر او بيان اي دي لتر كيكونوا من تحت لي زونغلي. مثلا تحت من فيشي يقدر مثلا يبان لي باغ اكزومبل لا لتر اف. الا بغيت انني نمشي للفيشي سي با لا بين انني نستعمل لا سوري، il suffit انني نكليكي على لا توش اللي فيها اف غادي تاخذني ديريكتومون، غادي تفتح لي لونغلي fichier et ainsi de suite. Passons à la fonction F7. Elle sert à l'accès direct au correcteur orthographique et grammatical. Ça, c'est dans Word. في الوورد قلنا F7 شنو هو الدور ديالها؟ هي أنها كتدخلني مباشرة للكوريكتور grammatical et orthographique. ملي كنكونوا كنكتبوا في واحد لو تكست الا درنا دي فوت كنلقاو دي فوت دورتوغراف سوليني اون روج مسطر تحت منهم بالاحمر، ولي فوت دو غرامير كيكون مسطر تحت منهم غالبا بالازرق. الوغ باش نصحوا هاد لي فوت باش يصحح لنا البيسي هاد لي فوت il suffit de cliquer sur la touche F7. F8 utilisez dans la séquence de démarrage de votre ordinateur. Accédez au mode sans échec. هذه إن شاء الله نعاود نرجع نشرحها بتفصيل prochainement. F9 dans un logiciel de messagerie comme Outlook, elle oblige le programme à vérifier l'arrivée de nouveaux courriers. هذه كنستخدموها في دي ميساجري بحال Outlook باش كتخلي هذا البروغرام يوصل لنا او لا يتحقق من الوصول ديال رسائل او لا كوريي envoyé. F10 dans Word, appuyez sur F10, des chiffres et des numéros apparaissent sur des chiffres différents menus accessibles. هنا بالنسبة ل F10 الدور ديالها بحالها بحال F6. شنو الفرق بيناتهم؟ حتى هي كيف ما كنشوف هاد الصورة التوضيحية اللي قدامي هنايا، مني كنضغط على لا توش F10 كيخرجوا لي دي نيميرو اي دي شيفر اي دي لتر تحت من لي زونغلي. او ليو ما نستعمل لا سوري يمكن لي جوستومون نبرك على الحرف المقابل اللي كاين من تحت شاك اونغلي باش ندخل ليها ديريكتومون. الفرق اللي كاين قلت هو ان في الاف 10 ان سول كليك سوفي alors que في الاف 6 il faut cliquer deux fois. Passons à F11. Fait basculer votre navigateur en mode plein écran. Tout simplement باش نحصلوا على mode plein écran. Passons à F12 dans Word et autres programmes. F12 emmène vers la sauvegarde du document sur lequel vous travaillez. Dans un navigateur, F12 entraîne l'affichage du code source de la page consultée. Alors, نحاول نشرح هنايا شوية بالعربية. قلنا F12 في الوورد
كتجعلني اولا في d'autres programmes بحال الاكسل ولا الباوربوينت. الا ضغطت على F12 كتديني le sauvegardage, ça veut dire l'enregistrement ولا l'enregistrement sous. مي مني كنكون في واحد le navigateur F12 entraîne l'affichage du code source اللي هو كنعيطولو l'IP, une fonction qui sert essentiellement aux développeurs et à des webmasters. On va voir maintenant le positionnement des mains. Les lettres de positionnement de départ sont, puisqu'annana de préférence نخدمو يدينا بجوج ملي نكونو كنكتبو في الكلافيي. Alors la main gauche, il va frapper les lettres A, Z, E, R, T, Y, Q, S, D, F, G, W, X, C, V, B, plus le E accent aigu. Pour la main droite, il frappera W, U, I, O, P, H, J, K, L, M, N et la ponctuation, plus le E avec l'accent grave, le CCD et le A accent. Donc هنا الصورة كنظن أنها واضحة كتوضح شنو اللي غادي تابيه لا مان غوش وشنو هما لي لتر et la ponctuation اللي غادي تابيهم لا مان droite. Les principales touches de clavier. Pour taper les minuscules ou les signes du bas sur les touches, désactivez le voyant numéro 2. إلا بغينا نكتبو les lettres en minuscules ولا les signes اللي كيكونوا في ديك لي توش من التحت خاصنا نديزاكتيفيو لو فويون نيميرو 2. هذا بالنسبه الا كان عندنا الكلافيي فيه لو بافي نيميريك، فوق من لو بافي نيميريك كنلقاو هاد لي فويون. سينو تو سامبلومون نمشيو لا توش فيغوياج ماجيسكول لا كان فيها هذاك لو فويون شاعل il faut cliquer dessus باش نديزاكتيفيوه et comme ça نكتبو en minuscule. Pour taper une lettre ou un mot en majuscule ou signe du haut sur les touches, maintenir appuyé Maj ou bien Shift ou activer le voyant numéro 2 puis taper là ou bien les lettres. دابا العكس، إذا بغينا نكتبو الماجيسكول خصنا نأكتيفيو لو فويون نيميرو 2 اللي عندي تما دايره لواحد لو سيركل بزرق، اولا الا ما كانوش عندنا لان لي كلافي كيختلفوا خصنا نشعلو هذاك لو فويون اللي كاين في الماجيسكول او بيان شيفت عندها نفس الدور وهكا غادي نكتبو اون ماجيسكول. Pour taper plusieurs mots ou une phrase en majuscule, il faut bloquer la majuscule. Comment? Appuyer une fois sur verrouillage majuscule puis taper les lettres. هنا الا كنت باغا نكتب كلمه ولا جمله ولا لو تكست كله بالماجيسكول خاصني نمشي لهداك لا توش verrouillage majuscule غادي نكليكي دوسو غادي يعطيني غادي يشعل لو فويون كوم سا كاع اللي غادي نكتبو غادي يكون en majuscule. Maintenant pour taper le troisième caractère. Le troisième caractère ça veut dire في la touche des fois كنلقاو 2 caractères des fois كنلقاو 3 caractères. Par exemple كتلقى مثلا le virgule, point d'interrogation et l'accent aigu. L'accent aigu كاين الفوق donc il y a le troisième caractère. كيفاش نديروه باش نحصلوا عليها؟ Maintenir appuyé Alt GR à droite de la touche espace. شفنا لا توش espace على اليمين ديالها كاين واحد لا توش مكتوب فيها Alt GR. غادي نبركو عليها نضغطو عليها ونضغطو على ديك لا توش اللي فيها le troisième caractère voulu. Pour passer à la ligne suivante, il faut tout simplement appuyer ou bien cliquer Entrée. لا بغينا نمرو من سطر لسطر كنديرو Entrée. Pour effacer le caractère de droite, utilisez Supprimer ou
del. Pour effacer le caractère de gauche, utilisez retour, arrière ou backspace. دونك هنايا الا بغينا نمسحو الكاركتير اللي كاين في اليمين خصنا نستعملو سوبريمي. كاين شي دي كلافي اللي كنلقاو فيهم دال مكتوبه دال. الا كنا باغيين نمسحو الكاركتير اللي على اليسار خصنا نستعملو لا توش روتور اريير او كاين اللي كتكون عنده باك سبيس. بغيت هنا نتحدث على لي توش بلو سور لي اورديناتور بورطابل. كاين في كالكو اورديناتور كنلقاو دي توش بلو كيف ما كتشوفوا في الصوره في لي توش دو فونكسيون. كالكو توش دو فونكسيون كنلقاو فيهم دي سين ولا دي سامبول اون بلو وكنلقاو لا توش فان حتى هي اون بلو. alors هاد la touche fin il faut la maintenir puis appuyer sur une autre touche bleue et ça va donner quelques fonctions. par exemple نديرو fin مع مثلا هذاك لو سين ديال luminosité moins c'est pour baisser la luminosité. مثلا الا درنا fin associé مع la touche مع le symbole اللي عندنا في F4 c'est pour augmenter le volume. fin مع le symbole اللي عندنا مثلا في F6 c'est pour augmenter la luminosité. دائما كيف ما كنلاحظوا ان fin كتكون associé ولا il faut appuyer simultanément fin avec هاد les symboles et ça va donner des actions comme l'augmentation de la luminosité ou bien du volume ou bien passer à un vidéoprojecteur ou bien mettre en veille. هادشي على حساب لي سين اللي غادي يكونوا عندنا ولا لي سين اللي غيكونوا عندنا الفوق في لي توش دو فونكسيون. هكا وصلنا للنهايه ديال هاد لا فيديو. غير بغيت نقول بالنسبه اللي بغى يستافد اكثر يكون حداه البيسي ديالو يكون قدامه الكلافيي يحاول يمانيبيلي يحاول يدير لابليكاسيون ديال هادشي اللي قرينا هكا يتعرف على الكلافي ديالو اكثر. لان دي فوا كيكونوا عندنا دي توش اللي عمرنا ما استعملناهم وما كنعرفوش شنو هي لا فونكسيون ديالهم. ميرسي بيان فو. ما تنساونيش من ابوني، ما تنساونيش من جيم، لي كومونتير ديالكم غادي نفرح بهم الى وصلوني. Merci bien et à très bientôt.